بسم اللہ الرحمن الرحیم۔ پیش اوپر، پیش کو بھی معروف پڑھا جائے اور مجہول آواز سے بچا جائے۔ پیش کی آواز آگے کو جاتی ہے۔ حمزہ پیش او، با پیش بو، تا پیش تو، سا پیش سو، جیم پیش جو، حا پیش حو، خا پیش خو، دال پیش دو، زال پیش زو، را پیش رو، زا پیش زو، سین پیش سو، شین پیش شو، صاد پیش سو، ضاد پیش زو، طا پیش تو، ضا پیش زو، عین پیش عو، غین پیش غو، فا پیش فو، قاف پیش قو، کاف پیش کو، لام پیش لو، میم پیش مو، نون پیش نو، واو پیش ہو، ہا پیش ہو، حمزہ پیش او، یا پیش یو، یا پیش یو۔ مشق، را پیش رو، سین پیش سو، رسو، لام پیش لو، رسولو، سین پیش سو، دال پیش دو، سدو، سین پیش سو، سدوسو، فا پیش فو، قاف زیر قی، فقی، دال زبر دا، فقیدہ، قاف پیش قو، تا زیر تی، قتی، لام زبر لا، قتیلا، رسولو، سدوسو، فقیدہ، قتیلا، لام زبر لا، تا زیر تی، لتی، قاف پیش قو، لتیقو، دال زبر دا، قاف زیر قی، دقی، فا پیش فو، دقیفو، سین پیش سو، دال پیش دو، سدو، سین پیش سو، سدوسو، لام پیش لو، سین پیش سو، لسو، را پیش رو، لسورو، لتیقو، دقیفو، سدوسو، لسورو، نون پیش نو، کاف زیر کی، نکی، سین زبر سا، نکیسا، کاف زبر کا، را پیش رو، کرو، میم زبر ما، کروما، عین پیش عو، لام زیر لی، اولی، میم زبر ما، اولیما، ہا پیش ہو، دال زیر دی، ہدی، یا زبر یا، ہدیہ، نوکیسا، کروما، اولیما، ہدیہ، یا زبر یا، دال زیر دی، یدی، ہا پیش ہو، یدی ہو، میم زبر ما، لام زیر لی، ملی، عین پیش عو، ملیعو، میم زبر ما، را پیش رو، مرو، کاف زبر کا، مروکا، سین زبر سا، کاف زیر کی، سکی، نون پیش نو، سکینو، یدی ہو، ملیعو، مروکا، سکینو،
صاد پیش سو، حا پیش حو، سو حو، فا پیش فو، سو حو فو، واو پیش وو، سین زیر سی، ووسی، عین زبر عا، ووسی عا، قاف پیش قو، دال زیر دی، قدی، را زبر را، قدی را، نون پیش نو، صاد زیر سی، نوسی، را زبر را، نوسی را، سو حوفو، ووسی عا، قدی را، نوسی را، را زبر را، صاد زیر سی، رسی، نون پیش نو، رسی نو، را زبر را، دال زیر دی، ردی، قاف پیش کو، ردی کو، عین زبر عا، سین زیر سی، عسی، واو پیش وو، عسی وو، فا پیش فو، حا پیش حو، فو حو، صاد پیش سو، فو حو سو، رسینو، ردیقو، عسی وو، فو حو سو.